كامل bien j'espère que راكم كامل en bonne santé. Alors على بالي بلي la plupart راكم تستناو باش ندير لكم دي فيديو على دي زيكزارسيس toujours في لا بيوشيمي هكذا باش تفهموا bien les cours ديالكم etc. Alors اليوم جيتكم plus concentré على un exercice très très important les sincèrement je trouve بلي فيه كامل les idées تاع le chapitre presque كامل les idées على le chapitre. C'est assez suffisant باش تفهموا هاد l'exercice باش تفهموا les idées اللي كاين في les glucides. Alors نبداو باش ما نطولش عليكم بزاف. قالك écrire la formule selon Awort du bêta-galactopyranosyle 1,4, 1,4 bien sûr c'est la liaison, 1,4 des glucopyranose. Donnez le nom de ce disaccharide en précisant s'il est réducteur ou pas. Justifiez votre réponse. Alors نبداو نرسموا la structure ديالنا تاع البيتا-galactopyranosyle et le glucopyranose. Alors نديرو la structure تاعنا c'est la première question باش نديرو la bêta des galactopyranosyle 1,4 des glucopyranose. Donc normalement déjà là comme je suis pyranose. Donc normalement déjà la moitié تاع la deuxième partie تاع la question راكم عرفتوا شنو هو. OK. Donc نبداو نديرو la structure selon Awort ou bien la structure cyclique. نجيو bon généralement كيكونوا حافظينهم mais معليش دوك ندير لكم la structure linéaire باش نوري لكم la structure linéaire كيفاش نروحوا لها la structure cyclique. Bon الgalactose كيفاش يكون bon c'est bien هكذا c'est HO CH2OH, c'est le D-galactose. C'est le D-galactose. Amma le glucose, CHO. Normalement, kif, à part c'est des épimères le quatrième. C'est un D-glucose. Kinji on la structure cyclique d'Yelhom. Alors, la structure cyclique del galactose dans ce cas-là dit هكذا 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 هكذا. Alors déjà قالوا لنا بيتا donc بيتا جي للفوق هذا راهو à droite donc يكون للتحت donc troisième راهو à gauche للفوق quatrième à gauche للفوق و sixième cinquième يكون مخبي و sixième يكون هنا. Donc نجيو نديرو c'est le premier carbone, deuxième, troisième, quatrième et sixième. هذا c'est bien le galactose. Pour le glucose, alors le glucose presque bon ما قالوناش est-ce que bêta ou la alpha نقدروا نديروه directement هكذا. OK. Alors c'est des épimères في le quatrième carbone كما راكم تشوفوا c'est des épimères في le quatrième carbone c'est normalement يكون كلش كيف à part le quatrième carbone هذا راهو à droite donc يجي للتحت. اما هذا يجي CH2OH هذا الاول هذا الدوزيام هذا التروازيام هذا الكاتريام هذا السانكيام وهذا السيزيام. la liaison قالوا لكم c'est bien 1,4 تجيكم هكذا. Voilà. Alors, وشنو هو le sucre ou bien le disaccharide اللي يكون عندنا بهاد اللي بريزونتينا بيتا دي galactopyranosyle 1,4 دي glucopyranose. اذا راكم حافظين bien sûr les sucres ديالكم c'est bien le lactose. هذا c'est un lactose. هذا c'est lactose. Alors دوكا نزيدو نشوفو نعاودو نوليو لا كيسيون ديالنا واش قالوا لنا. قالوا لنا donner le nom de ce disaccharide
c'est le lactose. قال لك est-ce qu'il est réducteur. قال لك est-ce qu'il est réducteur et justifiez votre réponse. حنا واش هضرنا ديجا على لا ريدكسيون. قلنا باللي لو سكر باش يكون ريدكتور واش معناتها يقدر يكون اوكسيدي، يقدر يدير اكسده، مي وقتاش c'est-à-dire le premier carbone c'est pas le premier carbone, le carbone anomérique يكون libre. Alors il faut savoir que les carbones anomériques عند les aldoses c'est le premier, le carbone anomérique عند les cétoses c'est le deuxième carbone. Ok, donc est-ce qu'il est réducteur? نقولوا بلي oui, il est réducteur parce que déjà le carbone diallo anomérique هنا il est libre et déjà يتخلص la nomenclature بأوس. Donc واش تقولوا له في هاد la question? J'espère راكم تشوفوا. تقولوا له بلي oui, il est réducteur, voilà, car le glucose, ou bien l'oublier directement le carbone, là, libre, le glucose possède une anémérie. Je mets anémérie, est-ce que le bêta ou l'alpha, m'adonné bêta ni alpha, la anémérie libre. Donc il est réducteur. Donc la réduction معناتها كي يكون un carbone libre تقدر تصير له اكسده، تقدر تصير له une réaction، معناتها ما راهوش engagé. Voilà. Voilà. Donc il y a une autre attendez. Donc il y a une autre question et posez-vous comme bzef le cas. يقول لك est-ce qu'il présente le phénomène de mutarotation. Le mutarotation le phénomène يكون dans une solution sucrée qui connaît comme un carbone anomérique libre il connaît un phénomène de mutarotation. C'est que le cas comme une autre question oui il présente le phénomène de mutarotation. Il faut savoir que les mutarotations ont des relations avec l'anomérée alpha et bêta. Maintenant, il y a des dors. L'anomérée dort parce qu'elle a un carbone libre. C'est-à-dire l'anomérée libre ou la un OH libre, c'est un équilibre en solution entre les formes alpha et bêta. Donc la mutarotation a une liaison avec l'alpha ou le bêta. Alors, la mutarotation تتبع le sucre réducteur. Il est comme le sucre comme réducteur, qu'on a comme le phénomène de mutarotation. Le camécouche a comme un sucre réducteur, c'est-à-dire le premier carbone a lié. Trop l'oubli le phénomène de mutarotation, c'est-à-dire l'anomérée diallo engagée. Très bien. Alors, on va voir la question B. Écrire la formule cyclique du saccharose sur un plan horizontal. Bon, concentrez avec moi, s'il vous plaît. Le pouvoir rotatoire du saccharose est de plus 66,5. Donc, c'est un dextrogir après action de l'invertase. L'invertase, comme vous savez, c'est les deux enzymes tels glucose et fructose, c'est-à-dire dans ce cas-là l'alpha-glucosidase et fructosidase. Expliquer cette inversion et calculer le pouvoir rotatoire du sucre inversé. On donne, bon, il y a donc comme le pouvoir rotatoire. Alors, s'il vous plaît. Alors, B, هنجيو نديرو saccharose. نجيو باش نرسمو saccharose. Très bien. Saccharose. Alors, على بالنا بلي saccharose normalement تكونوا حفظتوا لي ديولوزي ديالكم c'est le alpha des glucopyranosyl 1 2 bêta des fructofuranosid. Donc شوفوا هذا يخلص déjà بالزيت. ما تتفطنوا بلي اسكو اللي réducteur ولا لا. تشوفوا زيد il n'est pas réducteur. تشوفوا اوز يخلص في الاخر il est réducteur. معناتها le carbone anomérique ديالو il est lié. هنا واش قال لك ارسم لي la forme cyclique تاع الساكاروز t'as le saccharose sur un plan horizontal. Dorénavant, on va faire sur un plan vertical. Regardez bien.
في الفيرتيكال هاي اللي كيفاش تجي في الفيرتيكال تبعوني. الوغ الجلوكوز فوالا هذه في الفيرتيكال ديجا قالوا لنا بلي الفا دونك من التحت منا طلع. هذا سي لو جلوكوز ديالنا، سي الجلوكوز ديالنا. هنا الفركتوز هنا sur un plan vertical. Voilà. هذا سي لو فركتوز. قال لك لا ليزون تكون 1 مع 2. هذا ال1 هذا بون هذا الاول هذا الدوزيام. فوالا على بالكم بلي الكربون انوميريك عند لي فركتو عند لي سيتو سي 2 توجور 2. كربون انوميريك عندهم سي نيميرو 2. اتونسيون. الوغ هنا راهي كاين بون ديجا قالكم هنايا كاين لانفيرتاز. هنا نجيو نرسمو لانفيرتاز تاعنا. لانفيرتاز هي الالفا جلوكوزيداز والبيتا فركتوزيداز. il faut savoir بلي لا بيتا فركتوزيداز ما تكوبيش كي اذا باغ اكزومبل تكونوا في ان دي ساكاريد وتكون عندكم باغ اكزومبل لا ليزون 1 6 c'est-à-dire le premier le deuxième carbone ou bien le carbone anomérique تاع هاد لي فركتوز يكون ليبر. هنا لا فركتوزيداز ما ترياجيش. دونك لا فركتوزيداز ترياجي كي يكون الكربون انوميريك انغاجي. اوكي. الوغ هنا هذا سي ان بلان فيرتيكال. بون هذه هي لانفيرتاز يسموها انفيرتاز. دونك هنا هما قالوا لكم ديروها لي سور ان بلان اوريزونتال معناتها ماشي هكذا تكون هكذا. هنا سور ان بلان اوريزونتال. دوكا كيفاش تجي بلان اوريزونتال قولوا لي هذه كيفاش حطلعوها هنا وتجي هكذا. دونك هنا لازم تكون عندكم اون سيغتان انتيليجونس. تبعوني مليح باش تجيكم لازم regardez باش تجيكم ان بلان اوريزونتال لازم هذا يتقلب يدير هكذا باش يقدر يتليا مع هذا. تما هاد لو سكر لازم نديروا له شغل كيفاش نفهمكم كوم سي ورقه كي نحكموها ونديروا لها هكذا. فوالا دونك هذا لازم يجي منا وهذا يجي منا. دونك كيفاش حنرجعوه هكذاك تبعوا معايا مليح. الوغ باش نروح الوغ عندنا الفركتوز ديالنا. فوالا نجي هكذا باغ اكزومبل بون باغ اكزومبل هنا رانا توجور في الفيرتيكال. نديرو هنا سي لو الفا دي فركتوزيداز نسموه سي با فركتو فورانوس باردون فركتو فورانوس هنا نجو نديرو الميغوار ديالنا ونرجعوه ال. كي نرجعوه ال بون اوتوماتيكمون كلشي يتقلب. داكوغ ابار لا نوميري هنا خيرتها لا نوميري تكون الفا دونك تقعد الفا عادي جدا. بون خيرتها هنا باردون بيتا خيرتها بيتا باردون واش سي اش 2 او اش. الوغ نجي هادي هكذا سي اش 2 او اش هادي تتقلب وهادي تطلع هكذا. اوكي هذا سور ان بلان رانا فيرتيكال. هذه يسموها الفا ال فركتو فورانوز. تري بيان. دوكا il faut savoir هذه à partir من الفا ال فركتو فورانوز نقدروا نجبدوا الفركتوز ديالنا دان بلان اوريزونتال. كيفاش نزيدو نديرو ان اوتر ميغوار نديرو ميغوار واحد اخر هكذا ونزيدو نقلبوه كلش باش نقدروا نجيبو لو سكر ديالنا اللي رانا حايبينه. نقلبوه كلش هنايا يولي لنا هكذا كلش بالمقلوب. هذا للتحت يجي للفوق وهذا للفوق يجي للتحت. اما لا نوميري تقعد توجور هي هنا نسموه الفا دي فركتو
فركتوفورانوز. دونك باش جبنا قدرنا نجبدو هذا الالفا دي فركتوفورانوز درنا اون دوبل سيمتري. درنا اون دوبل سيمتري. على بها لازم نقول لكم بلي زيكزارسيس باش تقدروا تفهموا هاد لي زاستوس. درنا ليماج دو ليماج، درنا تصويره تاع تصويره. ابارتيغ من هذا ما نقدروش نقدروا نديروا ميغوار منا ونجيبوها منا. علاش؟ ليسونسيال بور افوار هاد لا ستركتور لازم نديروا ليماج دو ليماج. دونك هنا نقدروا نديروا لا ستركتور تاعنا اوريزونتال نورمال. دونك هذا يقعد كيما راهو بيان سور. glue la double symétrie ديالنا. la double symétrie attendez voilà دوك نعاود ندير لك la double symétrie تاعنا. voilà voilà CH2OH CH2OH. donc هذا 6e carbone، هذا ال 5e 4e، هذا 3e، هذا الاول، هذا الدوزيام، هذا سي الفركتوز. فوالا دونك هنا باش نقدروا نجيو نديروا ال 1 2 ديالنا. بون 1 2 ديالنا كيما قال لنا هنايا بهاد لا فاصون سي لا فورم اوريزونتال. دونك بارفوا يعطوكم دي ستركتور لازم ديروا اون دوبل سيمتري باش تقدروا تجبدوها كيما هذا لو كا. فوالا دونك نروحوا نشوفوا واش قالوا لنا. فوالا قال لك هنا حكاونا لا قال لك اكسبليكي سيت انفيرسيون. دونك هنا صرات بوفوار روتاتوار ولا لنا نيجاتيف. قال لك علاش ولا لنا نيجاتيف اي كالكولي لو بوفوار روتاتوار دو سكر. هنا واش تقولوا له لو بوفوار روتاتوار انيسيال دو ساكاروز. دونك بوفوار روتاتوار في الاول كان بلس 65 بلس 66.5 دوغري. بصح ليدروليز باسكو هنايا اتوندي كي داروا انفيرتاس. علاش سماوها انفيرتاس؟ انفيرتاس هذه هي اللي بدلت لنا البوفوار روتاتوار ديالنا، على بالها سموها اون انفيرتاس. الوغ لانفيرتاس هي تبدلت هذا البوفوار روتاتوار ملي كان بوزيتيف ولا لنا نيجاتيف. دونك تقولوا لو بوفوار روتاتوار انيسيال دو ساكاروز كان 66.5 دوغري. ليدروليز ليبر دي فركتوز moins 93 degrés وواحد اخر بلس 52.5. دونك هاد لو بوفوار روتاتوار تبدل على جال لانفيرتاس ديالنا. قال لك هنا احسب لا سوم. دونك عندنا لا سوم تاع الفركتوز ديجا دوغري. باش نديرو هنا نديرو لا سوم ديالهم 5. دونك رانا نحسبو غير في لا سوم، نحسبو لا سوم تاع هاد لي دو. لا سوم تاع البوفوار روتاتوار تاع باسكو الفركتوز البوفوار روتاتوار تاعو سي ناقص 93 درجه وغلوكوز سي بلس 52. دونك هنا نديرو غير لا سوم باش نحسبو وخرج لنا -44.5. اوكي دونك هنا واش صرالنا اون انفيرسيون دو بوفوار روتاتوار. علاش؟ باسكو في الاول كان بوفوار روتاتوار كي كانوا السكريات لاصقه في بعضهم كانت بلس 66.5. اون فوا جاتنا لانفيرتاس قلبت لنا ولنا البوفوار روتاتوار نيجاتيف ديجا واسمها انفيرتاس. راحت لي بيرات لنا فركتوز اللي عنده ناقص 93 درجه والجلوكوز بلس 52 درجه. حسبنا لا سوم خرجت لنا ناقص 44.5 درجات. دونك نقولوا بلي هنا صرات اون انفيرسيون دو بوفوار روتاتوار ونسمو هاد لا موديفيكاسيون هاد البوفوار روتاتوار او بيان لا موديفيكاسيون هادي سموها بلا موتا روتاسيون. اوكي دونك مي جو بونس با يطيح لكم البوفوار روتاتوار في لو كاد ديالكم داكوغ، مي سي جوست باش ندير لكم باش نفهمكم المعنى تاع الانفيرتاز علاش سماوه الانزيم هذا بيان الانزيم هذه باسكو مازال ما تفهموش دوكا انزيم اسكو فيمينين ولا ماسكولين. دونك اسكو هاد الانزيم نفهمكم لو برينسيپ تاعو واش معناتها انفيرتاز. دونك الانفيرتاز يبدل لنا البوفوار روتاتوار ديالنا. نروحو نشوفوا لا كيسيون دي. قال لك
هنا نروح نشوفوا la question D directement ما كلها la question C parce que c'est la même question qui تتعاود. Soit le trioloside suivant alpha D galactopyranosido 1,4 alpha glucopyranosido 1,5 alpha D fructo X. Bon, ما قالناش هنا est-ce que furan ولا pyrane. قال لك écrire sa formule que peut-on mettre à la place de X ما لازم علينا حنا اللي نعرفوا est-ce que furan ولا pyrane. D'accord. Est-ce que le trioloside peut réagir avec le liqueur de Fehling. Donc نفهمكم وقال لك فهمونا justifiez votre réponse ou attendez les produits obtenus après une perméthylation. Donc تبعوا معايا مليح. Alors là, on a la question D. Donc, avec voilà, trioloside, alpha, D, galactopyranosido, 1,4 alpha D, pyranosido, voilà. Après, قال لك 1,5 alpha D fructo X. Donc, قولوا لي يا جماعة حنا في لا فورم فوران ريغاردي نعاود نجبد لكم تاع مقبل لا فورم فوران واش على بالنا ماشي واش ما فين نقولوا هذا لو بروميير كربون هذا لو دوزيام كربون هذا التروازيام هذا الكاتريام 5 مخبي والسيزيام بصح يفو سافوار حاجه هنا قال لك ديجا 5 بصح حنا على بالنا بلي في لا فورم فوران ما كاش 5 مخبي دونك اوتوماتيكمون هنايا سي لا فورم بيران تاع un fructose. Voilà, donc fructo, 1,5 fructofuranose. Fructofuranose parce que le carbone anomérique dialo numéro 2, il n'est pas engagé. Donc nous avons la structure dialna tout simplement. Voilà. Nous avons le galactose, donc l'alpha l'iltaht, zouj. OH. هذا c'est le galactose. Très bien. هنايا le glucose ou le galactose على بالنا c'est des épimères في الquatrième carbone. Ah pardon. Déjà هنا هكذا. Attendez. Voilà. هذا c'est le glucose. Très bien. Donc, quand nous avons la forme pyrane, tu as un fructose. Alors, toujours, CH2OH, parce que déjà, non, c'est OH, parce que la forme alpha, c'est OH, c'est CH2OH, c'est le troisième carbone, c'est le quatrième carbone, cinquième carbone, il dit le tête, sixième, H. لو كان تروحوا تحكموا لا ستركتور لينيير ديالكم هنا سي كوم سي سي اش 2 تعاود تخرج لكم بهاد لا فاصون فركتوز فوالا هذه سي لا فورم بون هنا الفا هنا ديجا قالوا لنا 1 4 هنا 1 5 وهنا سي ديجا الفا هنا سي 1 4 فوالا سي دونك هنا قلنا سي لا فورم pyrane تاع الفركتوز ديالنا. دوكا واش قال لك une question très très importante قال لك هنايا ce trioloside est-ce qu'il peut réagir avec le liqueur de Fehling. Le liqueur de Fehling il faut savoir بلي réagir على السكريات اللي تكون libre réducteur وغير على لي زالدوز اما لي سيتوز ما ترياجيش عليهم. هنا واش نقولوا regardez bien le dernier os dialna c'est un cétose. Ok, malgré le carbone anomérique dialo là libre, on a le liqueur de Fehling,
ما راحش يرياجي باسكو سي ان سيتوز. لو كان جا هنا الجلوكوز عندنا والكربون انوميريك ديالنا نيميرو 1 راهو ليبر نقولوا لو ليكور دو فينيك il va réagir. مي حنا قلنا في لا فيديو بريسيدونت تاع اوكسيداسيون ريدكسيون بلي لو ليكور دو فينيك يرياجي غير على لي زالدوز وما يرياجيش على لو سيتوز. نقولوا لو ليكور دو فيلينغ هذا سي تاع احمر اجوري. هذيك التجربه تاع احمر اجوري اوكي ترياجي باش تكشفنا على السكريات اللي تشوفوا على السهم. نو il réagit pas parce que tout simplement pas de réaction sur les cétoses. فوالا دوكا واش تقولوا هنايا واش قال لك؟ فوالا قال لك هنايا جوستيفي فوتر ريبونس باسكو ما رياجيش على لي سيتوز ديالنا تو سامبلومون. قال لك هنايا préciser le nom des produits obtenus après perméthylation suivie d'hydrolyse. donc تبعوا معايا هنايا لا perméthylation على بالنا بلي تروح تحكم لي او اش ليبر اوكي. دونك تحكم لي او اش ليبر اوكي تحكم لي او اش ليبر اللي هما هادو وهذا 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 وميبي هذا اوكي. تحكم لنا غير وين كاين لي او اش ليبر بصح قال لك ال سويفي ديدروليز. دونك ليدروليز هذه راح تكوبي لنا لي ليزون ديالنا. دونك ليدروليز حتكوبي لنا هنا وهنا. هما واش قالوا لك؟ قال لك اعطيني لو نون تاع لي برودوي اوبتونو اوكي. قال لك مدلي لو نون تاع لي برودوي اوبتونو فوالا. دونك voici les produits obtenus. تبعوني مليح. دونك بون بلا ما نعاود نرسمهم هنا باسكو دونك سا va prendre du temps. دونك هنا جيت نلصق معاه هنايا يجي ان OCH3 OCH3 هنا OCH3 هنا OCH3 هنا OCH3 هنا alors OCH3 منا كامل لي OH ليبر. alors وين ما يكونوش وين يكونوا انغاجي لي OH بيان سور كيما هنا في ال1 في ال4 في ال1 هنايا في ال5 هنايا كامل ما يقدروش يديروا او اش. بصح il faut savoir حاجه très importante. هنايا قال لك في لا كيسيون قال لك درنا une perméthylation suivie d'hydrolyse اوكي. دونك il faut savoir بلي هذه تاع suivi hydrolyse معناتها داروا perméthylation بعدا قطعوا درنا hydrolyse. قال لك واش لي برودوي اللي كاينين. il faut savoir بلي toujours le OH le premier OH تاع le dernier OS il va perdre la perméthylation ديالو. دونك هنايا ما راحش يكون perméthylé parce que il est suivi d'hydrolyse. دونك هذيك اللي مع l'hydrolyse ما راحش يكون عندنا une perméthylation على بها درت لكم x هنايا. دونك faites attention malgré ما راهوش هاد ال OH ما راهوش engagé ما راحش يكون perméthylé parce que كاين une hydrolyse بعد la perméthylation. donc faites attention كي تكون عندكم une perméthylation بعد تشوفوا suivi d'hydrolyse. bon هذه c'est une astuce voilà. كي تقولوا perméthylation suivi d'hydrolyse ديروا في بالكم باللي لو OH تاع لو dernier OS malgré يكون libre ما راحش يكون perméthylé. donc هنايا la question suivante واش قال لك donner les résultats ou bien les produits obtenus après la perméthylation. donc هنا واش نقولوا نبداو باول اوس. donc les produits الاول واش نقولوا في 2 في 3 في 4 في 6. donc ها عندنا 1 2 3 4. donc هنا c'est une tétraméthyle alpha D galactopyranose. نروح للدوزيام واحد بون في 2 في 3 في 6. donc هنا c'est triméthyle bon هاد لا كيسيون امبوسيبل ما يطيح لكمش في l'examen. alpha D glucopyranose. voilà. le dernier attention الاول ماشي perméthylé le deuxième ماشي perméthylé parce que le carbone anomérique ديالو هنايا c'est un fructose. donc carbone anomérique ديالو راهو في 2. donc 3 نقولوا في 1 il est perméthylé في 3 في
4 الأول لا faites attention triméthyle alpha D fructofuranose furanose voilà voilà alors هذا واش كاين في هذا l'exercice bon la prochaine fois نكمل لكم la moitié ديالو parce que vraiment طويل وفيه بزاف les astuces bon parce que c'est déjà la vidéo راهي trop lente ان شاء الله ندير لكم plus d'exercices على هادو كامل les astuces ان شاء الله parce que j'aimerais bien qu'on est en présentiel. Merci pour votre attention et bon courage. Merci. إذا عجبتكم هذا الفيديو ما تنساوش ديروا جيم على notre page Facebook Les Élites de Biologie et t'abonner à notre chaîne YouTube Biology with Lina. Merci.